السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون۔ قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم؟ قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی واجہ، وت ما وتا نوں آ ہبر کہ چہ بتان جست بکناں تو تحقیق و معلوماتی بگرن، نام گرگ بو ابراہیم علیہ السلام ءِ۔ قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم۔ شورش کو کہ فأتوا به على أعين الناس۔ کجا ایں ابراہیم؟ بگرے بیارت۔ بگرے تو بیارتی مردمانی دیم و دیوانا۔ ایوک ءَ گوں آئی ہبر مکنے۔ بیارتی مردمانی دیوانا، مردمانی دیما، لعلهم يشهدون، تاکہ مئے راج و قوم ہم بگندی کہ آیانا چونیں بلاہے سرا کپگا، چونیں مصیبتے چہ آسمان آیانی سرا کپتا و آیانی گٹا لوپ بوگا ایں، تاکہ مردم بگنداں۔ سیدنا ابراہیم علیہ السلام اش آو، چہ اللہ ءِ طرف ءَ چونایا قاصد ایں، ار چونایا آیگی ایں، چونایا ایشا پروچ قوم ءِ دیما گوشتا، ما هذه التماثيل۔ نوں و لوٹگا انت، بیا باریں قصہ کن کہ تو چے کرتا۔ قالوا أأنت فعلت هذا بآلهتنا؟ او ابراہیم، اے کار گوں مئے معبوداں تو کرتا؟ یکے گوش، یکے چمکلونٹ، یکے کامپول، یکے دست، یکے پاد رو بیچارگانا تو پرے حال آورتا۔ بگو بارے تو کرتا اے کار یا دگہ مردمے کرتا؟ نوں سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام مارا ایشانی عقل ءِ تمام پردگ درگی و آیانی نادانی ءِ ہر نشانی آیانی دیما ظاہر کنگ ءِ موقع ایں، فرصت ایں۔ جی نہ، من نہ کرتا۔ منی نام ءَ مکنے واجہ۔ بل فعله هذا، بل فعله كبيرهم هذا۔ یک جاہے کہ مزنین و کسانین و قسمہ قسمیں حال و بود بی، گڑا اودا ہما ڈڈیناں کہ اتنے دریں بلاہاں چہ وتی ایردستانی سرا کاراں۔ بل فعله كبيرهم هذا۔ اے واجہ کار گندے مسترین ءَ را۔ اے درہیں کار ہمشیاں۔ اے گوشی کہ اے وقت من بند، دگہ من کسا نیلاں ادا۔ شما 101 آورتا و ہمدا منڈتا و مک کرتا و ہمشی کشا اوشتارینتگا۔ اشرا بند کہ۔ من گوشاں ہمے وت ایں۔ من نہ ہوں۔ و اگر شما زانے اینے، فاسألوهم۔ جندانش جست کنے۔ یکے کہ سرے کپ گاریں، یکے گوشی گاریں، یکے دستی گاریں، ہمشانی جندان جست کنے کہ بزگان شمارا ای بلاہ کے سرا آؤ؟ بچارے بارے مسترین ناما گراں یا نہ؟ فاسألوهم، جستش کنیت، إن كانوا ينطقون، اگر آ ہبر کننت، اگر واقعی آیانا بودے و کمالے و طاقتے ہست و ظاہریں وتی کمالا ظاہر کننت، گڑا جستش کنیت، و شمارا جواب دے۔ وتا مفتا پریشان کنگے معنی چی؟ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پہ ہما جاہے رسینتنت کہ وتی اشتباہ و وتی غلطی و وتی بے وسی و وتی اے معبودانی بے وسی ءَ بمننت پہ زبان وت۔ چیا کہ سیدنا ابراہیم علیہ السلام چہ اللہ گورا قاصدیں، عقل و علم و فہم و شعور و فراست و دراست ہما جاہی ایں کہ دگہ انسانی بوت نہ کنت۔ نہ سیاستدانی، نہ مالداری، نہ دولتمندی، نہ عاقلی، نہ، ہنچیں جاہی اللہ اوشتارینتا کہ اللہ پہ آ مقصدی کہ سیدنا ابراہیم علیہ السلام را دیم داتا، آ مقصد کلی بود و کمالی ہم داتگ انت گون انت۔ جواب دا کہ فاسألوهم إن كانوا ينطقون، جستش کنے۔ اگر آ ہبر کنن، وتی جواب دیاں۔ شما چیا پریشان، من چیا پریشان، منی چون تو بی، جستش کنے۔ نو گندے دیمے آیتانی تہا کہ قوم چے جواب دنت و وت ما وتا چے گوشیت و آیانی سرا چے حالتی کیت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.